تون منهنجي زندگيء ۾ اهڙي آئين، جهڙو خالي آسمان پهريون تارو چمڪيو هجي. مون ڪڏهن به سوچي نه سگهيو هو ته هڪ اجنبي منهنجي روح جو حصو بنجي ويندو. اسان جي ڪهاڻي ڪا وڏي نه هئي، پر هر لمحو هڪ احساس سان ڀريل هو. تون جڏهن کلندو هئين ته لڳندو هو قسمت مون تي مهربان ٿي وئي آهي. ۽ جڏهن تون ناراض ٿيندي هئين ته منهنجي دنيا خاموش ٿي ويندي هئي. مون توکي الفاظن سان نه پر پنهنجي هر ڌڙڪن سان چاهيو. شايد دنيا لاء اسان عام هياسين پر منهنجي دل لاء تون سڀ ڪجهه هئين. جيڪڏهن پيار هڪ سفر آهي ته تون منهنجي منزل به آهين ۽ رستو به. جيڪڏهن ڪهاڻي ختم به ٿي وڃي. ته به تنهنجو نالو منهنجي دل جي ڪتابن مان ڪڏهن به نه مٽندو، ڪڏهن به نه مٽندو. وقت ڪڏهن تيز هلندو ڪڏهن آهستي، وقت ڪڏهن تيز هلندو ڪڏهن آهستي.